الإشارة خضرة طفت، وقفت في واحد الشارع بخطرة، قلت بسوي حركة خطرة، بريك بنزين وافتح الباب بدع مدخله، يزنط صاحبي من ورا بالعوم افصله من ظهره، نص يندفن بصبحان نص بين تواير مغارة، ما سوت عليه طريب نغزة طويب صفحة واجفسها اقطها بكبد، اسمع قصص ما انتهت والنهاية واحدة، امسي تحرش انصدم ومات، معاملة تعال طلع قبر وكفن وشهادة وفاة، نزل اسمه بالجريدة وامسح اكونتاته spam ونتف ملفاته، هلا بالواتس غيره والحالة من انا استخدم واتساب، لا تتصل انا سوق ليه مات على الواتساب، ما انتبه وهو يسوق، في اللي قلبه ابيض في اللي قلبه اسود، تقدر تميز قلت ايه هذا ابيض هذا اسود، اقدر بيوم بتاكد قمت سالت واحد اي لون قلبك، ضحك طلعت قلبه انصدمت طلع احمر، دافع بس فضول غريزة وسمها ميول، فكري احب اتاكد اشوف اشرح افصل معنى غوص، افتح كروم اسال اقدر امسح دم بكلور، صار لي يوم اهون امسح بوجهك انا troll، اصمغ راسك بالكاش الزقة تغرز، انا ماشي bro اردلك واربطك اقلصك بطلقك بلاند كروز، ارمي ركبه بدل وقتها اخلي يصارخ مايونيز، يطلعون كل اللي بالمطعم يغرقونه بمايونيز، ثاني يوم فلان توفى مو مريض ولا تعبان، مو نزيف ولا منتحر، كان يوعان ما تشبعان، ما استعبط حدي جدي ما بي عليك اضيع وقتي معاك مستشفى GTA، كل ما تموت ترسبن عندي حرفيا اطبق حرفي خاصة وقت اكشن، لما اقول بفصل راسك ركز مو قصدي ال traction، دافع بس فضول غريزة وسمها ميول، فكري احب اتاكد اشوف اشرح افصل معنى غوص، ناري تحتويني ما احس بالاربع فصول، وقتي ما ينتهي بنيتي ظلامي ما يشق نور، تخيلي دير بالك ترى خايف عليك مني، blackout يحوشني اصحى القى دمك على نيابي، هلسنك vampire.